علیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، جنین اگہ مردین وفات کن، آئی عدت 4 ماہ و 10 روچے۔ اللہ سبحانہ و تعالی قرآن فرمانی: والذین یتوفون منکم ویذرون ازواجا یتربصن بانفسهن اربعة اشہر وعشرا۔ اللہ فرمانی گوشتا، آ مردم شمارا چہ کہ بزاں وفات کنا و آنی جنین ہستاں، جنین 4 ماہ و 10 روچا عدتا بنندا۔ و آ جنین اگہ لاپ پر ایں، آئی مرد وفات کن، آئی عدت ہما ٹیمبا ہلاس بی، وہدے کہ چلگ بی۔ آئی 4 ماہ 10 روچ نہیں۔ لاپ پریں جنین عدت گوں آئی چلگ بئیگا ایں۔ کدی چلگ بیتیں، آئی عدت خلاص بی۔ یا ماہے بکنی شر، اگہ 8 ماہ رند چلگ بی شر، آئی عدت گوں آئی چلگا ایں۔ و عدت معنی ہمشیں کہ جنین وتی مرد لوگا بنندی۔ وتی مرد لوگا بنندتیں و در میتیں بغیر حاجت واسطہ۔ یعنی بغیر حاجت واسطہ در مے وتی لوگا چی۔ حاجت ہمشی مثال روتیں وتی واسطہ، اگاں کسے نیستیں ورگ و چشیں چیز کاری واسطہ در کیتیں وتی ورگی چیزی گری کاری وتی لوگ واسطہ، گڑا ای جائز ایں۔ اگاں انا ہستنی ہنچیں مردم کہ آئی وراگاں، آئی حاجتاں لوگا بیارنت، واسطہ جائز نہیں در آیگ۔ و مثال اسپتال اگاں محتاج بیت، آئی واسطہ جائز ایں، اسپتال برو بیمار بی۔ و زیب و زینت چشیں آئی واسطہ جائز نہیں، سمبہگ، سمبہگ، سینٹ و چشیں چیز آئی واسطہ جائز نہیں۔ وتی ہمیں لوگ گداں گورا بکن، سیاہیں گد گورا کنگ شرط نہیں۔ و غلط ایں سیاہیں گد گورا کنگ، ہرچی کہ لوگی گداں ہمیں گداں گورا بکنتے، بلے سمبہگ آئی واسطہ جائز نہیں۔ و آئی محرم اتک کننت آئی کرا، آئی براتاں، آئی مثلاً برازتکاں، گوارزتکاں، جنین گوہار انت، جنین دروہ اتک کننت کرا، بلے مردین کجام مردین اتک کناں کرا کہ آئی محرم۔ آ کہ محرم نہ، اصلا آئی کرا اتک جائز نہیں کہ بیانت جنین گوما بنندا۔ ہاں، اگاں پردہ حالت ای مثال نزدیک مردم انت، اتکن جوڑی کتے پاد اتکن شتن، پرواہ نیستیں، بلے ایوکا مہ بیتیں، مردم آئی محرم بی لوگا موجوداں، نزدیک مردمے اتک جوڑی کو پاد اتک شو، ای چیز پرواہ نہیں۔ و اشیا کہ تو گوشگائے کہ آئی کر دگہ کس مردم نشت نکن، جنین بی دگہ نشت نکن، انہ ای غلط ایں۔